تمزري هاويس أي تمزن نصبقنا جريو موائلي بترديا لميدو يا قريب لك هديو قر عيبلن زول نجاراتنا هنري so be with me so the first one تمزري هاويس أي تمزن تمزري هاويس أي تمزن Are you coming or not? Are you coming or not? Second one, نصبق نجاريو نصبق نجاريو. It is for the best. It is for the best. نصبق نجاريو. The third one, موبايلي باتروديا. موبايلي باتروديا. My phone is dead. My phone is dead. تلا موبايلي باتري وديا مالتيو. Let me do your ear. Let me do your ear. I got user I got user تلا let me do your ear مالتيو. قريب لك هاديو. قر يبلك هاديو. Do you mind or will you mind إلنا كنا ناقر نخلينا مالتيو. The last one is for you. قر أيبلن إلنا كنا ملستري لها تايلان ملس drop in the comment section. Don't forget to follow. Peace out.